اڙي يار هي مرچو موالي الائي ڪيڏانهن ويو هو، اچي ها ڪچهري ڪرون ها، اڪيلو ويٺو آهيان، ٽيم به پاس ڪونه ٿو ٿئي، مرچو الائي ڪيڏانهن ويو نڀاڳو. بس اڙي اچي ٿي ويو مرچو. السلام عليڪم. سلام. خوش آهين بي خير؟ ٺيڪ آهي پيو آ، هينئر ته ويو آهيان دوڪان. اچا، ڪيئن ڪونه ٿو ويٺو واندو مرچي موالي ڪچهري ڪرون. اهو صحيح. ٻيو ٻڌاء ڪي ڪم ڪار ڪيئن پيو هلي؟ صحيح پيو هلي؟ امن دعائون دعائون. اچا، ها منهنجو ڪم ڪار هلي پيو مڙئي جڳاڙ تي. ها منهنجو به ڪم ڪار هلي پيو سڀ جڳاڙ تي ائين بس. اڙي هينئر انهي تي مون کي هڪڙي ڳالهه ياد آئي، سو تنهنجو نالو ته جمعو خان آ، پوء جڳاڙي تون ڪيئن ٿي وئين؟ اصل ۾ آئون هر ڪم ڪندو هوس جڳاڙ تي، پوء منهنجي پيء منهنجو نالو رکيو محبت پيار جو نالو جمعو جڳاڙي. من جڳاڙ ڪرڻ جو ڪاريگر ئي ها نه؟ صحيح. هر ڪم مان جڳاڙ تي ڪندو آهيان. بابا سڄو پاڪستان جڳاڙ تي پيو هلي. ها نه؟ اسين به ته جڳاڙ ڪري رهندا آهيون. مون کي جڳاڙ سيکار. جڳاڙ ڪم ڪم سولو ڪونهي. ساري فون اچي وئي. هلو. ها جانو ٻڌاء سڀ خير آ؟ مان هينئر ويٺو آهيان مرچ موالي وٽ، پوء اچان ٿو. ڪير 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 آ؟ منهنجي مائي هئي. اڙي. ها. ڇا ٿي چئي؟ بس جيئن اچ گهر ڪچهري ڪرون، ڪيڏانهن ويو آهين؟ هي شادي تو ڪيئن ڪئي؟ اهو مون لو ميريج ڪيو جڳاڙ تي. اڙي شادي به جڳاڙ تي؟ ها بس شادي جڳاڙ تي ڪئي سي، مڙئي بس جو غريباڻو حال هو جڳاڙ ٿي ويو بس. آئين وڏو ته جڳاڙي وانگي وانگي وڃڻ کپي، وڃڻ مراد. ها بلڪل. ها ڪيئن ڪيئن ٿيو؟ بس اهو ننڍي هوندي مان ڇولا کپائيندو هوس. ها. پوء ڇوڪري پاڙي ۾ رهندي. ها. بس منهنجو جڳاڙ ٿي ويو. ڇولا کائيندي؟ ها ڇولا کائيندي، مان هن کي ڇولا ڏيندو هوس گريبي سان. من گريبي. ها پوء اسان جو پيار ٿي ويو، پوء منهنجو جڳاڙ ٺهي ويو، پوء شادي ڪيم، وڏي شادي ڪيم. ڌوم ڌام سان. ڌوم ڌام سان ڪيم، اها به جڳاڙ تي. صحيح. ها؟ ها. توار سڀ ڪم جڳاڙ تي آ. ها منهنجو ڪم سڀ جڳاڙ تي آ. بس جمعو. انهيء ڪري مون کي چوندا آهن جمعو جڳاڙي. جمعو جڳاڙي نالو ڀلو آ تنهنجو. تنهنجو به جڳاڙ ڪرائين ڇا؟ اي منهنجي باري ۾ ڪجهه سوچ. ها سوچان ٿو تنهنجو جڳاڙ ٿي پئي، غريب ماڻهو آهين. ها مولائي ماڻهو آهيان، اور ٻي ڳالهه ته ڪنوارو آهيان. واڙي مرچو. صحيح صحيح. مون کي جڳاڙ ٻڌاء. ها. ته آئون ڪا جيئن تو جڳاڙ ڪيو آ ايئن آئون ڇولا کپائي عشق ڪريان. ها ڇولا کپائي يا پاڙي ۾ ٻيو ڪو ڪم ڪار ڪر، پڪوڙا کپا، تون کپا پڪوڙا. اڙي چٽڻيء سان گڏ. چٽڻيء سان گڏ گريوي سان تنهنجو جڳاڙ ٿي ويندو. صحيح. جوتا ته ڪونه کائيندس نه. جوتا ته ڪير هڻندو؟ اي ڇوڪريون وڏيون ڪريڪ ڪن. ها اهي هونديون آهن. بس جڳاڙ ٿي ويندو. ٺيڪ آهي. تون هيئن ڪر نه، پڪوڙا ڏي ڇوڪرين کي گريوي سان، وٺن 20 روپيه جو، تون 30 روپيه ڏئي ڇڏ. معنيٰ آئون سوائي ڏيان. سوائي ڏي. ۽ سوائيء ۾ ڪم ٺهندو. ڪم ٺهندو بلڪل، تنهنجو جڳاڙ ٿي ويندو. ها نه؟ ها. ڏس منهنجو ڪم ٺهي. ڪم تنهنجو ٺهندو، تون وارو ڪر، اڄ وڃي وٺ پڪوڙا کپا گهٽي ۾ هيڏانهن هوڏانهن. ته تون اتي ئي ويهه، آئون پڪوڙا ٺاهيو کڻيو ٿو اچان. ها ڪو جڳاڙ ڪر. ۽ ڀنگ وارا پڪوڙا ٺاهيو. کارائجي پڪوڙا ته. پڪوڙن ۾ ڀنگ هوندي. ٺيڪ آ. علي علي. ٺيڪ علي علي. ٺيڪ ٺيڪ. دعائن ۾ مون کي ياد ڪجان. ياد ڪنداسين.